اكتفى بلاغي محمد وآل محمد في ذات الصلوات. بسم الله نعمت
زندگی دیا عظیم سرمایہ مکدا ویندا ہے تے اسا کو پتہ ہی کوئی نہیں، زندگی دیا عظیم دولت ختم تھیندی ویندی ہے تے اسا کو پرواہ ہی کوئی نہیں۔ یا ایھا الناس اتقوا ربکم ان زلزلۃ الساعۃ شیء عظیم، او قیامت دا زلزلہ جڑا آون والا ہے، اے آدم دی اولاد آ اپنے رب دی فرما برداری دو والا، او آون والا زلزلہ بہت وڈی شے ہے، بہت وڈی شے ہے، بد کہنے بیان بھی کرنے جو کس قسم دا اے زلزلہ آندا نا، سانو عمارتاں ڈھانیاں جڑیاں وڈیاں عمارتاں ہوندیاں نا انہاں دے ڈھاون دا زیادہ خطرہ ہوندا ہے، تے جڑیاں چھوٹیاں عمارتاں انہاں دا کم خطرہ ہوندا ہے، لوڈ زیادتی ہوندی ہے نا، تے قبراں تک کدہ نہیں ڈٹیاں نا، جو تو اونچائی ہونی ہی کونی، لیکن قرآن آ دے قیامت دا زلزلہ این ہو سی جرا قبراں کوئی پاڑ دے سی، تو کون الجبال کل اہن المنفوش، بڑے وزنی تے کچھ جبال پہاڑ پہ نظر آنے، ان پہاڑ تو عظیم شے ہے، لیکن جل قیامت دا زلزلہ آنا ہے اے پہاڑ این اڑ دے ہوئے نظر آسن نا، جی میں جکھڑ طوفان آندے نا تے ود ریٹ مٹی تے کجا اڑ دا ہویا نظر آنا۔ مرحوم دے سال ثواب دی مجلس ہے، اساں کچھ اس جہان کو یاد کروں چا جیرے جہان دی طرف اساں سارا نے منجنا ہے، کہیں کوئی استثناء کوئی نہیں، جنن سید المرسلین نے دنیا چھوڑ دیتی ہے، باقی وقت کون ہے تے کہندی کتنی قیمت ہے، ہر کہنے یہ دنیا چھوڑنی ہے اس جہان تے بھیجس، اور بعض روایات یا بعض تجارب کو یہ محسوس تھا کتھی سی جو اسالے میں جو ہر بندے دی ہی قسم دی اے خواہش ہے جو اساں ہی دنیا دا چکر لا اے واسطے چلے اساں ایتھو واپس ویسو نا، اساں کو انج محسوس تھی سی جویں اپنے اصلی وطن تے وال آئے ہیں، این جان تے آئے ہیں، اساں دی آزمائشاں تھینیاں، تکلیفاں آنیاں، دکھ ہن، مصیبتاں ہن، وت اساں ہیں ہکے پیو دی اولاد، جناب آدم دی اولاد ہے نا، ہک پیو دی اولاد ہیں، لیکن ہک بہت اتنے زیادتیاں کرنی ہیں، ہک بہت ظلم کرنی ہیں، جلے اے جان چھڑے سونا بات ساری اکھیاں کھلسن، قرآن ادف بسر کل یوم حدید، بات اکھیاں کھلسن تے اپنے بد اعمال تے پچھتاوا شروع تھی سی، لمبا عرصہ اسا پچھتان دے راسو، لمبا عرصہ پچھتان دے راسو، انہوں مصیبتیں ڈیٹھی میں نے آئیں لمبا عرصہ پچھتان دے ہی رہے ہیں، ہن جلے جنت دے وچ داخل تھی سو نا انشاءاللہ رب العالمین تو سارا کو جنت بھیجے، جنت جلے داخل تھی سو نا تے اتھاں تاں چھوٹی تو چھوٹی تکلیف بھی کوئی نہیں نا، جنت دی کھنجور جو کھا سو نا تو کو ککڑا کڈھنیاں نہ پوسن، اے اک زحمت ہے نا، ککڑا بندا کڈھے دا بیٹھا ہوے تے کھجور وی کھاندا بیٹھا ہوے، اے اک زحمت ہے، پروردگار نے جنت دی کھجور بڑائی وی بغیر ککڑا، اتنا چوتھیاں لہن دا بڑا زحمت کوئی نہیں، زحمت کوئی نہیں، اچھا اتنا جلے تھک وین ہے تے کو نیندر آ ویندی ہے، پروردگار نے جنت جیاں سر زمین دے وچ نیندر پیدا ہی نہیں کیتی، جو مومن سام ونجے تے نعمتاں رہ ونجے ہاں استفادہ نہ کرے، نیندر کو پیدا ہی کوئی نہیں کیتا، تھکاوٹ ہے بھی کوئی نہ، جلے تو جنت دے داخل تھی سے نہ تے بعد جنت دا ماحول دیکھ سے تے جنت کو دیکھ سے تے کچھ عرصہ تے کو تھی گیا جنت دے وچ نہ تے تو ہی اگال آدھا وداو سے الحمدللہ، قران مجید نے یہ تیری گال اپنی آیات وچ ذکر کیتی ہے، الحمدللہ الذی اذهب عنا الحزن ان ربنا غفور شکور، ساریاں تعریفاں ہیں اس پروردگار دیاں جینے اسادے دکھ ختم کر چھوڑے ہیں، جینے ساریاں پریشانیاں ختم کر دیا ہیں، نعرہ رسالات یا رسول اللہ، نعرہ حیدری لنکار سلوات اللہ صلی اللہ علیہ وسلم، آج تے کڑا آئی ہے کہ کیمیں صحیح حمد کری دی ہے، دکھ دے گیا ہیں، تکلیفاں دے گیا ہیں، مصیبتاں دے گیا ہیں، اوکھا تھیں داریاں ہیں، جلے اتھا ویسے تے سہولت ہی سہولت ہے، تے آسانیاں ہی آسانیاں، تے نعمتاں اتنیاں جو شمار بھی کوئی نہ کر سکے،
ہر شے جلے ڈٹیا وات آکھسے الحمدللہ الذی اذهب عنا الحزن ساری تعریفاں اس پروردگار دے واسطے جے نے اسادی ہر قسم دی غم و پریشانی و دکھ و مصیبت ختم کر چھوڑی ہے الذی احلنا دار المقامت من فضلہ کتنا مہربان ہے کتنی بڑی مہربانی کی تھی اس دنیا تے تا عارضی جھاتے ایسا بس ویزا لوا کے گئے آسے تجی میں ٹائم ختم تھی ہے نکلو اے ہون پکی اقامت گاہ عطا کی تھی اس جتا ایسا ہمیشہ ہمیشہ رہا ہے اِنَّ رَبَّنَا لَغَفُورٌ شَكُورٌ بات تو اے گال بھی آگ سے سادہ پروردگار تب بہن ڈھیگ ماف کرن آلہ تے بہن سونی جزا نے بڑھ آتا ہے اچھا جلے مومن یہ گانی آگ ہنسی نا روایت ہے تے روایت بھی سید المرسلین کو لے جلے مومن یہ گانی آگ ہنسی یہی میں بھی یاد آگئی ہے تاکہ یہ بھی ذکر کیا بھی جائے اتھا ہی اس مومن کو جنت دے سارا سب کوئی لکھتا ہے اللہ دی حمد کی تھی اس نعمتہ تو لو استفادہ کیتا ہے اتھا ہی وہ اپنا ہی ایک دوست یاد آگئی سے دنیا دے بھی کھلاں بندہ میرا دوست آئی دوستی اتنی ہائی جو اٹھا بھی اکو یاد آگیا ہے ورنہ اکثر بندے اسا کو دنیا دیا نعمتہ ملنیا تھا کو ہر کوئی بھول میں تھا یہ ایک ہے نہیں وہ اتنا قریبی دوست آج جو اکو یاد آگیا ہے یہ میں اکو یاد آیا ہے نا مسئلہ کیا ہے وہ دوستی تا ہی دینا رکھتا ہے لیکن آمال آلے پاسو ڈھلا آئی جہنم اچ پیا ہے جلے جہنم اچ پیا نہ تھی اکو یاد آیا ہے پروردگار دا فوراً ملائکہ تے حکم تھی سی اس بندے کو جہنم چو کڈھو تے فوراً جنت داخل کرو جو او مومن جے کوئی یاد آیا کھڑے نہ تے ہنے جو اوندی تمنا تھی بنجے جو میں دوست نال ملاقات کرنا چاہنا ہاں پروردگار نے اس دی تمنا تھی ون کل پہلے اس دے دوست کو جنت پہنچا احمد تے مولا امام رضا علیہ السلام فرمینے نا من اکتسب اخن فی اللہ اکتسب بیتن فی الجنہ او بندہ جائیں دنیا دے وچ اللہ دی خاطر کوئی برادری بڑھائی ہے دنیا دے لالچ نہ دنیا دے نہ اللہ دی خاطر اگر کوئی برادری بڑھائی ہے تے کہ کوئی بھرا بڑھایا جا اکتسب بیتن فی الجنہ بچنت تھیوے جنت دے وچ اس بندے دا گھر بن گیا یہ جاننا میں جو نکلے قرآن حضر پچھلے کیا اکسن مالنا من شافعین ولا صدیق حمیم جہنمی منافق جرے پہن وہ حضر پہن کاش کیا ساتھ کوئی شفاعت کرن آلہ ہو گیا خوش قسمت ہوئے رب العالمین نے تے کو امامی ایجیاں عطا کی تے ہیں جو کہیں امت کو نہ ایجیاں نبی عطا کی تاہاتے نہ کہیں امت کو ایجیاں امام عطا کی بڑا خیال ہنے اپنے شیاں دا بڑا خیال ہنے اپنے شیاں دا اس دنیا دیاں چھوٹیاں مصیبتاں ہن تے اتنا خیال ہنے آخرت دیاں مصیبتاں دا ایسیاں ہن جو دنیا دے نال قیاس کرن ہی بے معنی ہے جناب سلیمان فارس جو نکلا نا صرف این خواہش دے وچ ونجا ہدایت دا رستہ گولا بعد بندہ جلے گھروں نکلے تے اساں وی نکل دیاں ہو سکدے رستے دے وچ بڑیاں مصیبتاں دیکھنی پون تے اویں ڈٹھیاں ہن نے جیرے قافلے دے نال آندا وی پہلے تو اویں او کو ویچ چھوڑا ہے وہی کل وکدا تے بے تے بے کل وکدا تے ایویں وکدا رہیا غلاماں ون تے پہنچا ہویا ہے مدینے دے قریب سید المرسلین ہجرت کر کے جلے آئیں نا ایک کچھ سنی ودا ہے کچھ سنی ہوئی ہس بھئی آخری نبی نے اے مدینہ دے وچ آونا ہے جی میں ہجرت کر کے نا تے مسجد قباء جتھا ہے اللہ تعالیٰ کو گھن منجے کہ کوشش کر اپنی دنیا کو آباد کرن واسطے مال جمع کریں نا تے یہ بھی کوشش کرنا یہ آخرت دا ذات راہ ہے بندہ سید المرسلین دے روزے تے بن کے تے وہ آیت پڑھے جی اس آ کے پڑھیا تے سارے گناہ انسان دے معاف تھی وینے وہ آیت بن کے تے اساں پڑھوں سارے بھی اویں معاف تھی ویسن جی میں اس صحابی دے معاف تھے مسجد قباء دے وچ حضور جتھا مسجد قباء ہے ایتھے تشریف فرما ہے نا
تے کیوں مسجد قباء کول بیٹھے ہن پتہ ہے مدینہ کول جو بہر آئی تے سامنے شہر آئی تے سارے مسلمان تھے پے ہن تے حضور دے استقبال واسطے تیار ہن تے سید المرسلین کیوں مدینہ کول بہر بہ گئے تے کافی عرصہ کچھ دین جے رہے اوتھے ہی گزارے نے اس دی وجہ اے ہے جو تیرا پاک امام علی ابن ابی طالب مکہ کولو مدینہ دو ہجرت کیتیاں نے ہن تے سید المرسلین دا ارادہ اے ہے جو دوہے پھرا اکٹھے مدینہ دے وچ تے جڑا بندہ نال ودا ائی او رس گیا ائی رسن سیاں دے وے نا او بندہ رس گیا ائی جو بھائی ایتھے آ کے بیٹھ گیا ہن تے ہن جے رہے اگاں تے بس میں ویندا پیا او بندہ رس گیا ہا تے جناب سلیمان کو پتہ لگا گال تھی نہیں پیا سلیمان دی تو پتہ لگا کھجوراں چاہیے نے اترے گالیاں سنی ودا ائی دین گولن آیا ودا ائی نا ہاں سارے گھراں تو دین آندا ہے تے اساں گھراں چوں کڈھن دی کوشش کرنے ہیں تے سلیمان گھر چھوڑی ودا ہے تاکہ دین تک پہنچ جائے بڑا فرق ہے زمین آسمان کھجوراں چاہیے نے سنی ودا ائی بھائی صدقہ دیواں تے او نبی ایسا ہو سی او صدقہ کڈھانے اپنے اوپر صدقے کو حرام سمجھے نہ ہدیہ دیواں تے ہدیہ کو قبول کرے نہ تے پشت اس کندھے دے اوپر مہر نبوت بھی ہے محمد رسول اللہ دی مہر بھی ہے آیا خدمت صدقہ پیش کیتا حضور نے اپنے اصحاب جڑے بیٹھے ہیں انہاں دے وچ تقسیم کر چھوڑا ہے تے ایک دانا بھی آپ تناول دوسری بات حضور بعد مولا امیر المومنین آ گئے ہیں نال لا کے مدینہ دے وچ داخل تھے اے اٹھنی جتھا بہ ویسی اسا اونے دے مہمان رسو جو مومنا مسلماناں دا آپا تے چ کوشش ہے ہر کوئی آدھا کہ سارے مہمان بنن سارے حضور نے فرمایا اٹھنی دی مہار این دی کنڈ تے چھوڑ دیو اسا دوویں بھرا ایندے تے سوار ہیں جتھا بہ گئی اونے دے مہمان ہو سوں اٹھنی جناب ایوب انصاری دے دروازے دے سامنے بہ گئی ہے مہمان ہو گئے جناب سلیمان ود بئی پنڈ گھن آئیں باغ کم کرے نے نا غلام ہیں ایک خاتون دے کھجور گینے ہیں حضور دی خدمت پیش کیتی نے کہ اے ہدیہ ہے صدقہ او ہے اے ہدیہ ہے حضور نے آپ بھی تناول فرمائی ہے تے ارد گرد حالت ہوئی عطا ہے اتھائیں سلیمان اے لوگ گالیاں دا آخر اپنے دل نہیں چاہتا کھڑے لوگ گالیاں دا پوری آم بات وال گیا بات جو آیا تے جتا ہوں جنت البقیع ہے حضور اتھائیں موجود ہن تے تریجی گال دیکھنا چاہتے ہن جو مہر نبوت ہے یا کوئی نہیں تے جیندو آیا کھڑے او ہے جرا دلہ دے راز بھی جاننا آپ صدا نے آپ مہر دکھائی نے اس لئے سلیمان دیا اکھیاں جہاں سامان دے بدلا ہونی بس دیا تے مہر نبوت دے اپنے ہونٹا دے نال بوسے بھی دے اے حقیقی ایمان سید المرسلین کو پتہ ہے میں یہ گال کرندا پیاں ہم کہ اہل بیت تے کو امام ملے ہیں جڑے اس دنیا دے وچ مومنا دے اوپر اتنے مہربان ہیں تے اتنے رحیم ہیں پتہ لگا جو سلیمان کہ خاتون دا غلام ہے اس دے باغاں دے وچ کام کرندا ہے نال چلایا نے اپنے ویر علی ابن ابی طالب کو سبحان اللہ تور پین نال چلایا نے شاید جناب جعفر تیار یا جناب عباس ابن عباس بہرحال ایک بندہ ایک سید بیا بھی ہا یا شاید جناب حمزہ ہومن نال چلایا نے پہنچے اس خاتون دے باغ وچ جیڑی قیمت منگے سید دیوان آئے ہیں تے سلیمان کو اپنے نال اسا نے بنایا ہے بس سلیمان ہے مومن حلال کمامن آلہ جتنا کام ذمہ ہے اس کو بھی زیادہ کر کے دیمن آلہ انہا دی کوشش ہے آئی جو اے غلام سارے کل باقی راوے جو سارے سارے کام سنبھالی دیا ہے لہذا خاتون نے آگے یہ جیاں قیمت منگا نہ جیری سیدہ ہم کل ہوئے ہی کوئی نہ یہود ہیں نہیں نا مسلمان نہیں یہ جیاں منگا جیری ہوئے ہی کوئی نہ آکھن لگے یہ سلیمان دی قیمت ہے جو 400 اہل سنت میں 300 لکھے تھے میں کوئی میں یاد آنا جو ساریاں روایات آتی ہیں 400 کھجور دے درخت دا 400 کھجور لگی ہوئی ہوئے تھے اے جی ہم باغ دے سو تا سلیمان کو دے سام تے صرف کھجور دے بچے لگی ہوئے نہ ہو میں خجیاں بڑھ ونجن تے پھال جی میں جیسے نا بس بات میں سلیمان دے دے سام اے سمجھو خجیاں بڑھ دے کئی سال لگ رہے سن تو صاحب خجیاں لیں دے رہاں دے وے ہاں تو اس لئے حضور نے گکڑا حضور ہی میں ٹرتے گئے
ਤੇ ਇੱਕ ਇੱਕ ਗੱਕਣ ਰੱਖਦੇ ਗਏ ਤੇ ਪਿੱਛੋਂ ਤੇਰਾ ਪਾਕ ਇਮਾਮ ਅਲੀ ਜੀ ਬਨੇ ਅਬੀ ਤਾਲਿਬ ਪਾਣੀ ਲੈਂਦਾ ਕੀ ਆਹੇ ਤੇ ਮੌਲਾ ਤੇ ਸੈਯਦੁਲ ਮੁਰਸਲੀਨ ਤੇ ਮੌਲਾ ਅਲੀ ਜੀ ਮੇ ਲੈਣੇ ਟੁਰਦੇ ਗਏ ਤੇ ਪਿੱਛੋਂ ਖਜੀਆਂ ਬਣਦੀਆਂ ਆਈਆਂ ਹਨ ਤੇ ਫਲ ਵੀ ਚਾਈ ਆਈਆਂ ਜਲੇ ਡਿਠਨ ਜੋ ਫਲ ਵੀ ਚਾਈ ਆਈਆਂ ਤੇ ਹੁਣ ਆਜ਼ਾਦੀ ਨੇ ਹੋਣੀ ਪੋਸੀ ਉਸਲੇ ਖਾਤੂਨ ਆਖਣ ਲੱਗੇ ਤੇ 400 ਖਜੀ ਬਣ ਗਈ ਹੈ ਤੇ ਫਲ ਚਾਈ ਖੜੀ ਹੈ ਉਸਲੇ ਆਖਣ ਲੱਗੇ ਮੈਂ ਤਾਂ ਚਾਹਨੀ ਆਂ ਜੋ ਕੁਝ ਖਜੀਆਂ ਦਾ ਫਲ ਪੀਲਾ ਹੋਵੇ ਤੇ ਕੁਝ ਖਜੀਆਂ ਦਾ ਫਲ ਸੁਰਖ ਹੋਵੇ ਇਹ ਗੱਲ ਜਲੇ ਕਰਦੇ ਤਾਂ ਹਿੱਕੇ ਡਿਜ਼ਾਈਨ ਦੇ ਆਈਆਂ ਸਾਰੀਆਂ ਉਸਲੇ ਜਨਾਬ ਜਿਬਰਾਇਲ ਆਸਮਾਨ ਤੋਂ ਨਾਜ਼ਰ ਥੀਆ ਇਹ ਹੈ ਸਲਮਾਨ ਦਾ ਰੁਤਬਾ ਇਹ ਹੈ ਮੂਮਿਨ ਦਾ ਮਕਾਮ ਜਨਾਬ ਜਿਬਰਾਇਲ ਆਸਮਾਨ ਤੋਂ ਨਾਜ਼ਰ ਥੀ ਆਏ ਤੇ ਉਸ ਵੀ ਕੋਸ਼ਿਸ਼ ਕੀਤੀ ਹੈ ਜੋ ਮੈਂ ਵੀ ਸੈਦਾਂ ਦੇ ਨਾਲ ਸ਼ਰੀਕ ਥੀ ਵੰਨਾ ਸਲਮਾਨ ਨੂੰ ਆਜ਼ਾਦ ਕਰਨ ਆ ਕੇ ਤੇ ਇਵੇਂ ਫਿਰ ਇਸ ਨਾ ਪਰ ਆਪਣਾ ਖਜੀਆਂ ਤੇ ਅਧੀਆਂ ਖਜੀਆਂ ਪੀਲੀਆਂ ਥਈਆਂ ਗਈਆਂ ਤੇ ਅਧੀਆਂ ਖਜੀਆਂ ਰਤੀਆਂ ਥਈਆਂ ਗਈਆਂ ਸੈਯਦ ਸਲਮਾਨ ਨੂੰ ਨਾਲ ਲੈਂਦੇ ਤੇ ਮਦੀਨਾ ਦਵਾ ਸੁਭਾਨ ਅੱਲਾਹ ਇੰਜ ਖਿਆਲ ਰੱਖਦੇ ਨੇ ਜਗਿਨਾ ਪਿਆਰ ਤੇ ਜਿਹੜੇ ਉਹਨਾਂ ਦੇ ਫਰਮਾ ਬਰਦਾਰ ਹਨ ਉਹਨਾਂ ਵੀ ਵਾ ਫਰਮਾ ਬਰਦਾਰੀ ਦੀ ਹੱਦ ਕਰ ਦਿੱਤੀ ਹੈ ਹੱਦ ਕਰ ਦਿੱਤੀ ਹੈ ਜਿਹੜੀ ਕੁਰਬਾਨੀ ਦੇਣੀ ਪਈ ਹੈ ਕੋਈ ਦਰੇ ਕੋਈ ਨਹੀਂ ਹਰ ਕਿਸਮ ਦੀ ਕੁਰਬਾਨੀ ਮੋਮਨਾ ਨੇ ਦਿੱਤੀ ਹੈ ਸਲਵਾਤ ਪੜ ਲਓ ਮੁਹੰਮਦ ਵਾਲੇ ਫਰਮਾ ਬਰਦਾਰੀ ਵੀ ਕੀਤੀ ਹੈ ਹਰ ਕਿਸਮ ਦੀ ਕੁਰਬਾਨੀ ਵੀ ਦਿੱਤੀ ਹੈ ਜਿਹਦੀ ਵਜ੍ਹਾ ਤੋਂ ਉਹ ਮੋਮਿਨ ਤਾ ਕਿਆਮਤ ਹਿਦਾਇਤ ਦੇ ਮੀਨਾਰ ਬਣ ਗਏ ਗਰੀਬ ਗੁਰਬਿਆਨ ਕਸ਼ਾ ਹੀ ਕੋਈ ਇਹੋ ਸਲੇਮਾਨ ਕਿਤਨਾ ਬਾਦ ਰੱਖਦਾ ਹੈ ਜਿਹੜੇ ਆਇਆ ਨਾ ਮਦਾਇਨ ਦੇ ਵਿੱਚ ਸੈਲਾਬ ਤੇ ਸਲੇਮਾਨ ਹੈ ਮਦਾਇਨ ਦਾ ਗਵਰਨਰ ਸੈਲਾਬ ਜੋ ਆਇਆ ਹੈ ਗਵਰਨਰ ਕੀ ਕੀਤਾ ਹੈ ਆਪਣਾ ਕੂਜ਼ਾ ਚਚਾਇਆ ਤੇ ਪਿਆਲਾ ਚਚਾਇਆ ਤੇ ਮੁਸੱਲਾ ਚਚਾਇਆ ਜਿਵੇਂ ਪਾਸੇ ਤੇ ਠੀਕ ਹੁੰਦਾ ਹੈ ਹਰ ਕਹਿੰਦੇ ਚੌਖਾ ਹੀ ਲੁੱਟਦੇ ਪੈਣ ਤੇ ਸਮਾਨ ਹੀ ਲੁੱਟਦਾ ਪਿਆ ਤੇ ਸਲੇਮਾਨ ਦਾ ਸਾਰੇ ਦਾ ਸਾਰਾ ਮਾਲ ਬਚ ਗਿਆ ਮਾਲ ਹੀ ਹੋਇਆ ਕੂਜ਼ਾ ਆਈ ਪਿਆਲਾ ਆਈ ਮੁਸੱਲਾ ਆਈ ਵਕਰਾ ਠੀਕ ਹੈ ਹਰ ਕਹਿੰਦੇ ਲੁੱਟ ਗਈ ਬਚ ਗਿਆ ਤਾਂ ਸਲੇਮਾਨ ਦਾ ਮਾਲ ਬਚ ਗਿਆ ਹੈ ਤੇ ਰੱਬੁਲ ਆਲਮੀਨ ਨੇ ਰੁਤਬਾ ਹੀ ਦਿੱਤਾ ਹੈ ਮਹਿਮਾਨ ਜੋ ਆ ਗਏ ਹਨ ਨਾ ਤੇ ਇਵੇਂ ਦੇਗੜੀ ਚਾੜੀ ਸੁਣਾ ਤੇ ਤਲੇ ਚੁੱਲੇ ਦੇ ਵਿੱਚ ਇਵੇਂ ਦੋ ਚਾਰ ਕਕਰੇ ਪਿਆਨ ਪੱਥਰ ਦੇ ਇਵੇਂ ਸੱਟੇ ਜੋ ਇਹਨੇ ਸੁਆ ਮਾਰੇ ਭਾ ਬਲਣ ਲੱਗ ਗਏ ਸੁਭਾਨ ਤੇ ਗੋਸ਼ਤ ਮੈਂ ਤਾਂ ਆਈ ਮੁੱਠੀ ਭਰੀਆਂ ਨੇ ਸਵੇਰ ਦੀਆਂ ਤੇ ਉਸ ਦੇਗੜੀ ਦੇ ਵਿੱਚ ਸੱਟੀਆਂ ਨੇ ਇਸ ਪਰਵਰਦਿਗਾਰ ਨੇ ਉਹਨਾਂ ਕਕਰਾਂ ਨੂੰ ਭਾ ਜਾ ਪੈਦਾ ਕੀਤੀ ਹੈ ਤੇ ਉਸ ਦੇਗੜੀ ਦੇ ਵਿੱਚ ਖਾਣ ਦਾ ਸਮਾਨ ਜਾ ਪੈਦਾ ਕੀਤਾ ਇਹ ਰੁਤਬਾ ਹੈ ਇਹ ਰੁਤਬੇ ਹਨ ਕੁਰਬਾਨੀਆਂ ਵੀ ਦਿੱਤੀਆਂ ਨੇ ਜਨਾਬ ਅਬੂ ਜ਼ਰ ਜਿਹੜੇ ਸ਼ਾਮ ਦੇ ਵਿੱਚ ਆ ਨਾ ਕਿਉਂ ਸ਼ਾਮ ਜਲਾਵਤਾਂ ਸੀ ਆਹ ਜੋ ਮਦੀਨਾ ਦੇ ਵਿੱਚ ਜਨਾਬ ਅਬੂ ਜ਼ਰ ਤੇਰੇ ਪਾਕ ਇਮਾਮ ਅਲੀ ਜਿਬਨ ਅਬੀ ਤਾਲਿਬ ਦੇ ਫਜ਼ਾਇਲ ਸੁਣਾਉਂਦਾ ਹਾ ਤੇ ਹਕੂਮਤ ਨੂੰ ਪਸੰਦ ਕੋਈ ਨਹੀਂ ਜੋ ਹਕੂਮਤ ਕਹਿੰਦੇ ਵੀ ਹੋਵੇ ਤੇ ਫਜ਼ਾਇਲ ਕਹਿੰਦੇ ਤੇ ਪੈ ਬਿਆਨ ਥੀ ਨਾ ਤੇ ਲਿਹਾਜ਼ਾ ਕੋਈ ਇੰਨੀਆਂ ਝਾ ਤੇ ਅਬੂ ਜ਼ਰ ਨੂੰ ਜਲਾ ਵਤਨ ਕਰੂੰ ਆ ਜੋ ਅਬੂ ਜ਼ਰ ਦੀ ਜ਼ਬਾਨ ਬੰਦ ਥੀ ਵਜੇ ਹਾ ਡਿਠਾ ਨੇ ਜੋ ਸਭ ਤੋਂ ਗੰਦੀ ਝਾ ਕੋਈ ਹੈ ਤਾਂ ਉਹ ਮੁਲਕ ਸ਼ਾਮ ਹੈ ਅਬੂ ਜ਼ਰ ਕੋ ਮਰਕਜ਼ੀ ਹਕੂਮਤ ਨੇ ਮਦੀਨਾ ਕੋਲੋਂ ਸ਼ਾਮ ਦੋ ਜਲਾ ਵਤਨ ਕੀਤਾ ਹੈ ਤੇ ਅਬੂ ਜ਼ਰ ਕੋ ਮਤਲਬ ਕੋਈ ਦੁਨੀਆ ਦਾ ਲਾਲਚ ਹੈ ਜਾਂ ਕਹਿੰਦਾ ਖੌਫ ਹੈ ਜੋ ਜ਼ਬਾਨ ਬੰਦ ਤੇ ਜ਼ਬਾਨ ਬੰਦ ਥੀ ਦੇ ਦੂ ਗਾਲੀਆਂ ਤੂੰ ਯਾ ਲਾਲਚ ਦੀ ਵਜ੍ਹਾ ਤੂੰ ਤੇ ਯਾ ਖੌਫ ਦੀ ਵਜ੍ਹਾ ਤੂੰ ਤੇ ਅਬੂ ਜ਼ਰ ਕੋ ਨਾ ਦੁਨੀਆ ਦਾ ਲਾਲਚ ਹੈ ਤੇ ਨਾ ਕਹਿੰਦਾ ਖੌਫ ਹੈ ਸ਼ਾਮ ਦੇ ਵਿੱਚ ਮੰਨ ਕੇ ਤੇ ਤੇਰੇ ਪਾਕ ਇਮਾਮ ਅਲੀ ਜਿਬਨ ਅਬੀ ਤਾਲਿਬ ਦੇ ਇਨ ਫਜ਼ਾਇਲ ਸੁਣਾਏ ਨੇ ਉਹ ਇਲਾਕਾ ਜੇ ਕੋ ਅੱਜ ਕੱਲ ਲਬਨਾਨ ਤੇ ਜਬਲ ਆਮਲ ਆਖਾ ਵੈਂਦਾ ਤੇ ਜਿੱਥਾ ਹਿਜ਼ਬੁੱਲਾਹ ਹੈ ਤੇ ਤਸ਼ੱਯੁ ਦੇ ਅਲਮ ਗਾੜੇ ਖੜੋਤੇ ਹਨ ਇਹ ਜਨਾਬ ਅਬੂ ਜ਼ਰ ਦੀ ਮਿਹਨਤ ਦੀ ਆ ਜਲੇ ਡਿਠਾ ਸ਼ਾਮ ਦੀ ਹਕੂਮਤ ਨੇ ਕਿ ਅਬੂ ਜ਼ਰ ਤਹਾਰ ਕੇ ਖੁਸ਼ੀਆ ਕਰੇਂਦਾ ਵੈਂਦਾ ਹੁਣ ਇਹਦਾ ਕੇ ਕਰੂੰ ਖਤ ਲਿਖਣ ਉਹਨਾਂ ਆ ਗਿਆ ਚਬਸ ਭਲਾ ਪਿੱਛਾ ਵਲਾ ਭੇਜੋ ਪਿੱਛਾ ਵਦ ਇੱਕ ਉਠ ਦੇ ਉਤੇ ਬੱਧਾ ਹਨ ਜਲੇ ਅਬੂ ਜ਼ਰ ਦਾ ਉਠ ਮਦੀਨਾ ਪਹੁੰਚਾ ਹਾ ਤਾਂ ਅਬੂ ਜ਼ਰ ਜ਼ਖਮੀ ਠੀ ਗਿਆ ਹਾ ਉਠ ਤੇ ਬੈਠੇ ਬੈਠੇ ਅਗੂ ਬੈਠਾ ਆਈ ਯਜ਼ੀਦ ਦਾ ਦਾਦਾ ਯਜ਼ੀਦ ਦਾ ਦਾਦਾ ਉਸ ਕੋਲ ਵਕਤ ਹਾ ਕੇ ਹਮਨੇ ਮਸ਼ਵਰਾ ਕੀਤਾ ਵੀ ਅਬੂ ਜ਼ਰ ਤੁਹਾਨੂੰ ਕੀ ਕਰੋਗੇ ਉਹ ਬਾਤ ਇਹਨਾਂ ਸ਼ਈਆਂ ਦਾ ਮਹਿਰ ਹੈ ਜੋ ਸੈਯਦੁਲ ਮੁਰਸਲੀਨ ਨਾਲ ਵੀ ਕਈ ਜੰਗਾਂ ਲੜੀ ਰਹਿੰਦਾ ਹਾ ਉਹਨਾਂ ਦੀ ਬੀਵੀ ਜਨਾਬ ਹਮਜ਼ਾ ਦਾ ਕਲੇਜਾ ਵੀ ਚਬਾਇਆ ਹਾ ਉਹਨਾਂ ਸ਼ਈਆਂ ਦਾ ਮਹਿਰ ਹਾ ਜੋ ਮੋਮਨਾ ਕੋ
تے انبیاء کو تے رسولاں کو تے آئمہ کو عذیت کیویں دی ویندی ہے او سا کہے وا تے کھ پتہ کرو جو کو کیڑی جھا ہے جیڑی جھا کو لبو زر کو بہو نفرت ہو گئی پتہ کیتا نے تے رب زادہ ریگستان دی تھانا کشے کھاون دی نہ پیون دی ابو ذر کو نہ جلا وطن کیتا نے نہ جلے تے اعلان تھیا جو ابو ذر جلے تھو ٹرے نہ مدینہ جو کہیں کو اجازت کوئی نہیں جو ابو ذر کو ملن آوے تے الوداع کرن آوے جڑا آیا حکومت سزا دے سی ابو ذر جلے ٹرن لگے نہ ہر کوئی رک گیا تیرا پاک امام علی ابن ابی طالب اپنے نال چلے حسن مجتبی کو تے اپنے نال چلے مظلوم کربلا کو تے اپنے بچنے نال لا کے تے ابو ذر کو الوداع کرن گیا تے ایتھے ضرور آکھو اس علی دا ابو ذر کو الوداع کرنا ابو ذر دی سات نسلاں دے واسطے فخر دی یا رب زادے وچ علی دی محبت جرم دے وچ جڑا پانی دانا اپنے نال جا سکدا ہن گیا ہے اوتھا تے ہائی وی کشے کوئی نام جتنے تے تگداری ہے تگداری ہے وات فاکے تسا تے پیاسا پیٹ تے پتھر ودھایا ہا جلے دنیا تو ٹرن لگے نا بعض مقامات تے مل دے جو حضور دا وعدہ ہے کہ اے ابو ذر جڑا تو دنیا تو ٹر سے نہ تو اکلا ہو سے تیری قبر بھی اکلی بن سی تو اکلا اس قبر جو نکل کے میدان محشر تے آسے میرے نال حضور دا وعدہ ہے جلے میں اس دنیا تو ٹرنے نا مومنا دا ایک قافلہ اینا آسی او میں کو غسل بھی دے سن میں کو کفن بھی دے سن میں کو دفن بھی کرے سن میرا جنازہ بھی پڑھ سن جلے ٹر گیا ہے نا بات جناب دی بچی دے بارے ملدا ہے کہ کہہ لے ہک ٹبے تے چڑھ کے دے دی ہائی کہہ لے بہ ٹبے تے چڑھ کے دے دی ہائی جو چاچا مالے کے اشتر کیرے لے آسی تے میرے باپ کو آ کے غسل بھی دے سی تے کفن بھی دے سی تے جنازہ ہی پڑھ سی تے دفن بھی کرے سی مومن عورت مالے کے اشتر حج دے قافلے دے نال آیا ہا جناب ابو ذر کو غسل و کفن بھی دتا ہا تے جناب دی جھی کو بڑے احترام دے نال مدینے بھی گن گیا میں قربان حسین دیا دیا تو میں قربان حسین دیا دیا تو حالے تے تبابے دے کٹے ہوئے گل تو فون اطہر نہیں رکا جو کمینے اعلان پہ کرے دے ہن روٹو تبرکات علیو بدول کے قیدی بنا کے لے چلو آلے رسول کو اوہی نہ دا کوئی نہیں ریا ہتھا دے وچ باد شولے چینے تے نیزے چینے تیرے مظلوم امام دی تھی جناب فاطمہ کبرا فرمینی ان میں نے تھی کڑیم جو اے گھوڑا تے سوار تھی کہ انہیں آدھے پہن جلے نزدیک ہے نا میرا حالہ بن لگ گیا ہے تے میں میدان کربلا دے وچ بھجنا شروع کیتا ہے ایک کمینہ جدا نا کھولیا بی بی آدھے میرے پچھو گھوڑا بھجے داری ہے او جلے نزدیک پہنچائی اس کمینے اپنے نیزے دوار کیتا ہے بی بی آدھے میں جھان پہیا او اس کمینے میں نے کرنا دے گوشوارے بھی لٹ گزن میں میں آ کے بچا رک میں
جل احسان دا لفظ آیا اس لیا دیا کر احسان کرے نہ دبت میں کو نہ چاہتا رستہ دکھا میں آکے نہ جب بن کے کیا کرے سے آدھی ہوتا میرا دادا علی رحم میں نانے کو بن دسے سانجو میں یتیم دی گیا پروردگار صدقہ محمد و آل محمد اساری اس عبادت کو اپنی بارگاہ میں قبول و منظور فرما پروردگار صدقہ محمد و آل محمد بیماروں کو شفا کاملہ و عاجلہ نصیب فرما ایک مومن بیمار ہے اس دے واسطے دعا دی اپیل ہے ایک مومنہ بیمار ہے اپنی ساری صحت دی بیمار ہے خدا مند عالم پروردگار انہاں کو شفا کاملہ و عاجلہ نصیب فرما پروردگار پروردگار صدقہ محمد و آل محمد خطیب منبر حسین حافظ نذیر بیمار ہیں پروردگار تیک واسطہ مولا امام زین العابدین دیا تکلیف آتا پروردگار حافظ ہے وہ شفا کاملہ و عاجلہ نصیب فرما پروردگار صدقہ محمد و آل محمد سارے مرحومین کے درجات بلند فرما خصوصاً سید بشیر حسین شاہ سید امیر حسین شاہ اس خاندان کے جتنے مرحومین انہوں نے درجات بلند فرما انہوں نے قبروں کو منور فرما بروز محشر محمد و آل محمد نام معشور فرما ربنا تقبل منا انک انت السمیع العلیم بحق محمد و آل محمد